قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموتشه وناحتوچه إن شاء الله بزاريو دقمو كفل جزياتشني الله فكارك هنا 68ኛ ክፍላችንን የምናይበት ደርሰናል ማለት ነው። ባለፈው ታሳውሱ ከሆነ ሙስተስና በኢላ እስቲስና የተወጣ ሶስት ክፍሎች አሉት። ሶስት አይነት ነው እና አንደኛው ታመም ሙጀብ ከሆነ አረፍተ ነገር በኋላ ሲመጣ ያለው ነው። እሱ መነሰብ ነው ብለናል። እሱ ራሱ ፈሊኑ ሰቢ ብሏል። አምር ነው፣ ትእዛዝ ነው፣ መነሰብ ብቻ ነው ያለበት። እሱ የጅምሁሮቹ እንደዛ ነው። አቡ ሐያን ከሆነ ረሕመቱላሂ ዐለይህ መነሰብ አይወጅብም ይላል። ያኒ የጁዙል በደልየቱ ወስተደለ بقوله تعالى أو بقراءة غير متواترة طبعا فشربوا منه إلا قليل منهم فشربوا إلا قليل منهم إلا قليل شربوا هون تامن مجاب نو عرفت نقروا تامنو مولو نو زيبوت عليهن تنصبوا ممتاز سيقبوا إلا قليل تبعلا. إذن قام القوم إلا زيد يتشالال إلال قام القوم إلا زيد يفكد عليه مل هج ويمدقمو يعني أقوام ينسى بارك على مالنا أبو حيان رحمة الله عليه. جمهور الجواي يقبلوا قرآنو يأولو تاي عندنا كم يأولو بثنا كم يستكاكلو بث فشربوا ميلو ظاهروا موجب بمثل انكوان كملكت أنصار منفينه فشربوا منه مالت لم يطيعوا نبيهم وهندات تطو فمن شرب منه فليس مني تبلع هج وطلعوا إن يتأتوا جزي خالفوه لم يطيعوا مالت نتركوه. إذن فإن كان موجبا في الظاهر فمعناه النفي لم يطيعوه عند مالتنا فلذلك معناه نفي له هنا إلى قليل تبعله خير أو قليل مبتدا هذا وخبره محذوف إلا قليل لم يشربوا وهذا أيضا ماشي. إلا أبو قتادة لم يحرم كما ثبت في الحديث الصحيح إلا أبا قتادة صحيح إلا أبو قتادة إلى إن يا أبو حيان مذهب على وأنه نقر لما نيجي جمهور جن أي قبلوا ما سكا كانوا مياس قبلة تنجي إيه انقدي عندنا كصوصتو عندنا ولا تنياو تام مجاب بالال قال رحمه الله وإن يكن فيما سوى الإجاب فأوله الإبدال في الإعراب يلال وإن يكن بهن مستثنى وكبهن فيما سوى الإجاب تموجب وجبهن بأن يتقدمه نفي أو شبه النفي أفراش كرموتال وإما أفراش ميمثل نجر كالاستفهام والنهي كرموتال نزهن وكمتا فأوله الإبدال في الإعراب بإعرابكو بدلنة تسطع لها يجوز أن يكون بدلا ويجوز أيضا أن يكون منصوبا بالاستثناء. مثلا ما قام القوم إلا زيد ولتم فكره ما قام القوم سوج القوم
إلا زيدا منصوب على الاستثناء يبال إلا زيد بدل يبال بدل بعد من كل طبعا رابطة يسفلقون الضمير إزقاء يسفلقون لماذا؟ لأن إلا تدل على أن ما بعدها متصل أو مخرج مما قبلها رابطة يسفلقوكو سمون ما قبلو غير لما يازنا طبعا هنا زيبوتا لكن إلا تبقى كان عليه خير على كل حال بدل ما رأي يتشعل لنا ሁለተኛው ይሄ ነው ተኢላ በኋላ ያለው ሙስና 3 አይደል ያልኳችሁ ሁለተኛው ይሄ ነው ምንድነው ታመን መንፊ ይባላል عرفت ነገሩ ታም ማለት قد سبق معناه عرفت ነገሩ ውስጥ مستثنى منه አለ مستثنى منه አለ የምናወጣ مستثنى منه ማለት የምናወጣበት ስም ማለት ሷል خير ግን መንፊ ነው ሙጀብ አይደለም የሙጀቡ አልፏል ይሄ መንፊ ما قام القوم الى زين ما አለች አየህ عرفت ነገሩ አሉታዊ ሆኗል አፍራሽ ገብቶበታል ما قام القومنا قام القوم የተለያየ ነው من جهه الحكم قام القوم ያለው ነፊ የለውም ما قام القوم ነፊ አለው ነፊ ተቀደመበት ላይ ታመም መንፊዩ ላይ ሁለት ነው ያለው ነው አሁን ዋናው ነገር فاوليه الابدال في الاعراب ما قام القوم الا زيدا ما قام القوم الا زيد يجوز يفقدال ما فعلوه الا قليل منهم الى الله ما فعلوه الا قليل منهم الا قليلا قال الكلام تام وموجب ما فعلوا مستثنى منه قواو تغبان ومع ذلك قرئ بالرفع وبالنصب ما فعلوه الا قليلا ما فعلوه الا قليل بولتم على بال خير لكن هنا لابد من شيء نتنبه اليه لب لنلو ميقبا ነገር አለ ምንድነው استثناء متصلنا منقطع የሚባል አለ استثناء متصل واستثناء منقطع የሚባል አለ ይሄ لابد ان نفهمه ታመም መንፊዩ ላይ ነስቡም በደሉም ይፈቀዳል ሲባል استثناء متصل ሲሆን ነው አሁን ያልኩት ገባችሁ استثناء متصل ሲሆን ነው استثناء متصل መቼም ታሪፉ በተመለከተ የተለያዩ ገለጻዎችና ማብራሪያዎች ናቸው ያሉት ግን ትክክለኛው ምንድነው وهو ما كان بعضا مما قبله وحكم عليه بحكم نقيض أو بنقيض ما حكم به على ما قبله ምንድነው እሱ ተማ ቀብሉ بعض ነው እሱ ስና ሙተስል ማለት بعض ነው بعض መሆን ብቻም ሳይሆን ደግሞ ሲፈረድበት በማቀብሉ ፍርድ ተቃራኒ ነው የተፈረደበት هذا هو المتصل سيبين ان شاء الله ቀለል የምትለው የተለመደች አለች هو ما كان من جنس المستثنى منه تمستثنى منه አይነት የሆነ ነው متصل ማለት منفصل ማለት ደግሞ ما كان بعكس هذا ما لم يكن من جنس ايش المستثنى منه منقطع ማለት ይሄ ነው متصل منقطع በዚህ ገልጹታል ግን ይሄ ተቃውሞ አለው طبعا من جنس المستثنى منه ለምሳሌ በሁለት ሶስት አይነት ነው የሚቀርብበት አንዱን ላሳያችሁ ما قام القوم الا زيدا متصل ማለት ይሄ ነው لان زيد من جنس القوم وهو الحيوان طيب እዚህ ጋር ጥሩ ነው ما قام القوم الا حمارا ይሄ منقطع ነው متصل አይደለም الا حمارا ይሄ الا حمارا ያለው አሁን منقطع ነው ማለት ليس من جنس القوم እያለ ነው አይደል ጅንሳቸው አንድ አይደለም እኮ ነው ما هو جنس القوم የቀውም ጅንሳቸው ምን حيوان وجنس الحمار حيوان ስለዚህ ጅንሳቸው አንድ ነው ማለት ነው ይሄ እንዳይበላሽበት ነው من جنس ያለውን መቶ የተፈለገበት من جنس ያለችዋን تعريف لا لمفكر ወይም ደግሞ ላለመያዝ የተፈለገበት ይሄ ነው وهو ما كان بعضا مما قبله وحكم عليه بنقيض الحكم الذي قبله እንደማለት ነው ባጭሩ ይሄ استثناء منقطع ብሎ ማለት استثناء متصل ብሎ ማለት ይሄ ነው ሁለቱ ቀይዶች ከጠፉ ወይም አንዱ ከጠፋ استثناء منقطع ይባላል قام القوم ما قام القوم الا حمارا ይሄ منقطع ነው قام القوم الا زيدا ይሄ متصل ነው ይሄ متصل ነው طيب استثناء متصل هنا لا ينو እንግዲህ فاوله الابدال في الاعراب يجوز فيه الابدال ويجوز فيه النصب على الاستثناء منه
بل يترجح النصب للمشاكلة البدلية للمشاكلة بل يترجح الإبدال للمشاكلة تقبل للمشاكلة ترجح يتدرج عليه طيب يبلت المالنا مشاركة عندك قام القوم ما قام القوم إلا زيد زيم ضم إلا زيد ستلسة خالفت في الإعراب بإعراب كل مخالفات فضرال ያን እንዳይመጣበት በደሉ ነው የሚበልጠው አወሉ እስቲስናኡ ሙንቀጢ የሆነ እንደውሳ እሱማ መነሰብ ብቻ ነው እሱ መነሰብ ብቻ ነው ما قام القوم إلا حمارا إلا حمارا አይቻል خلافا لبني تميم بنو تميموች وعن تميم فيه إبدال وقع ብለዋል ابن مالك في الألفية እሱ ሲቀር ይላል በተሚሞች إلا حمار يجوز እስቲስና ሙንቀጢ ላይ لكن النصم زند بيهون سنا منقطع لاي لابد من إمكانية تسلط العامل عليه عاملو تسلط ليارق مما يشمهون يلبت لذا كان هنا النصم بيهون هيكبلوا من نصب بيتشانهم يلس لمثالي ما زاد المال إلا ما نقص ما زاد هذا المال إلا ما نقص إذا كان تعين النصب على الاستثناء إجماعاً بس أنا منصب جلي لا وري لهم شكر له بني تميم حجازية وش ما ينبال نقدر لماذا؟ لأنه لا يمكن تسلط العامل عليه ما زاد المال ما زاد هذا المال إلا ما نقص ما مستريانات إلا النقصان أهون زاد النقص عيبال مكو تبابان قدولوش أمر عيبال ما يهون ما يبالو زاد خلطين النبلوال زاد لازم ومتعد لازمنا متعدل متعد ነው አሁን የሚከለከለው لازم ከሆነ ግን ጎደሎ ጨመረ ማለት እየጎደለ ሄደ ለማለት እሱ ችግር የለው زاد النقص غيره شيئا ግን አይባልም ጎደሎነቱ ሌላውን ነገር የሆነ ነገር ጨምሮ كيف هذا لا يعقل اصلا كلام ساقط واضح نات وامكن تسلط العامل استثناء منقطع ከሆነ عند الحجازيين والجمهور نصب جانو استثناء منقطع هنا وأمكن تسلط العامل كهنا عند التمييين يجوز في الإبدال ويجوز في النصب والاستثناء إذا لم يمكن تسلط العامل تعين النصب إجماعا على الاستثناء لمن نصب قدتنا ميهونه مثالي تقول ما المفخر إلا الكرم وحل محل الأمن إلا الحرم إلى تقول ما المفخر إلا الكرم مفخر يلم مكراريا يلم يلال إلا الكرم شروطها قال هنا مستت شرنا قال هنا بستكر وحل محل الأمن يسلام بوتاد لويرة إلا الحرم حرم قال هنا بستكر يلال من دنو حسابو كافتابو هلا نيوالن السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال رحمه الله تقول ما المفخر إلا الكرم. شوفوا الآن المفخر مبتدأ ما نافيانات الكرم خبرنا ظاهر مهدو وهل محل الأمن إلا الحرم محل مبتدأ إلى الحرم خبرنا يهي وإن يكن فيما سوى الإيجاب فأوله الإبدال في الإعراب لا لو مثالي هون اعترض على المصنف هذا مثال للاستثناء المفرغ كإلا بها صوص نبيات شرم لسو مثالي نون جمي هونو لا تامم من فيه مثالي هون قبات جاوني لكوت كذيبا من نسات عندنا ما استكاكيا عندنا إما أن نقول ما المفخر موجود إلا الكرم بدلنا موجود هو على كذا بدلنا وحل ما حل الأمن موجود إلا الحرم موجود خبر نقدرنا كذا مقدر كهونه ونجر موجود كاله وسط هو على كسو بدلنا للحرم من الكرم له إيه كونه يسكيدان
ተግባባን ያስከዳል ላለንበት ይሆናል አሁን ላለንበት طيب አንዱ ጀዋብ ይሄ ነው وإن يكن فيما سوى الإجاب فأوله الإبدال في الإعراب قدام مالا ما المفخر موجود هو إلا الكرم موجود هو مسامين السنة طيب كذي ولا ሁለተኛ ደግሞ ምን ማለት እንችላለን في كلام المصنف نوع احتباك من النوع وإن يكن فيما سوى الإجاب فأوله الإبدال في الإعراب يا لو حكم النقر مثالي تعالوا إيه دقمو تقول ما المفخر إلا الكرم وهل محل الأمن إلا الحرم إيه دقمو ذكر المثال وحذف مما قبله الحكم استثناء مفرغ ميبال سوستኛ አለ ብያችሁ ነበር እኮ ታሳውሱ ከሆነ خير استثناء مفرغ حكم ሳይናገር በምሳሌ ተብቃቃ ذكر مثاله فقط وحذف ايش حكمه يتمم منفي ደግሞ ذكر حكمه وترك مثاله هي احتباك الحذف من الاول لياتي الثاني وحذف من الثاني لياتي الاول يلتل ተግባባን ሆነ ያልኳችሁ ስለዚህ መትኑ በሁለት መልኩ ማስተካከል ይቻላል ለማለት ነው طيب ግን እሱ ያላነሳው መቼም استثناء مفرغ አለና እሱ መነሳት አለበት الاستثناء المفرغ استثناء مفرغ የሚባለው هو ما كان الكلام فيه ناقصا منفيا وين منفيا ناقصا عرفت ነገሩ منفي ነው ما المقصود بقولنا منفي ማለት አፍራሽ የገባበት ማለት ነው عرفت ነገሩ ከአወንታዊ ወደ አሉታዊ የተቀየረ ማለት ነው ተግባባን ناقصا አልን ደግሞ ناقصا ማለት مستثنى منه ያልተጠቀሰበት عرفت ነገር ማለት ነው ተግባባን مستثنى منه ከተጠቀሰማ ታም ነው የሚባለው كما ذكرنا كثيرا ومرارا በተደጋጋሚ እንዳነሳነው مستثنى منه ከመጣ ታም ነው የሚባለው خير አሁን ግን አፍራሽ ቀድሞታል عرفت ነገሩ ግን ናቂስ ነው ما حكمه انتنا حكمه ከተባለ የዛን ጊዜማ يكون بحسب العوامل تقول مثلا ما قام إلا زيد ما قام إيش إلا زيد انتبهوا ما قام إلا إيش زيد من إعرابه هو فاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة مستثنى ميبان نقر الله ويسمى الاستثناء استثناء مفرغا لتفرغ العامل الذي قبله على ما بعد إلا كإلا بفت يالو عامل كإلا بوهالا لو لي تسلط وبتال يعني إلا انك أمتواتال يمسرات بكعات إلا تكأمتالج كباتشو استثناء مفرغ يتبالبت هنا بحسب الأوامر من لو تعالى هون هي لرفعنا نصب من هون يجلال ما ضربت إلا محمدا أو إلا زيدا إسلام فرقنا إياهم ضربت مفعول به فلق عندما تاقوت محمدا يالوها مستثنى منصوب داتل لا غلط إنما هو مستثنى إنما هو مفعول به منصوب وعلامة نصب فتحة لأنه فتحة ظاهرا في آخره لأنه استثناء مفرغ نوع إلا ساقطة من جهة العمل وإنما تفيد المعنى فقط ترقون بشانه متقمو إلا إن جاء عمل نصب بالنقر يلا ما هو قباتشو يا جماعة فهذا يسمى استثناء مفرغا يكون بحسب عوامله بمعنى أنه أحيانا ينصب كعامله إذا كان العامل يطلب النصب ويكون مرفوعا إذا كان العامل يطلب أو يريد إيش الرفع جار مجرور خون اللي انت لا ما مررت إلا بزيد مثلا هذا استثناء مفرغ بزيد جار مجرور متعلق بمررت انتهى مستثنى موصول بالنقر يلا ماله أظن واضح يا جماعة إذن المستثنى بإلا إيش له ثلاثة أحوال هذا مهم يا جماعة هن مشمدد ماوك
بدن بمياز مردات واجبنا عندنا التام الموجب إذا كان الكلام تاما موجبا فما حكمه؟ قل حكمه النصب وجوبا عند الجمهور. خير، قام القوم إلى زيد يجوز؟ لا، ما يجوز. إلى زيد فقط، إلى زيد لا يجوز أبدا. قام القوم إلا زيدا هكذا، لا تقول إلا زيد. طيب هذا مذهب الجمهور إلا عند أبي حيان. أبو حيان سكر بيجال، أبو حيان رحمة الله عليه أجاز فيه النصب وأجاز فيه البدلية. قام القوم إلا زيد، إلا زيدا يجوز عندهم، ومذهب الجمهور هو الراجح عند بلوهن. الثاني أن يكون الكلام تاما موجبا، تاما منفيا عفوا، تام موجب ما سالفنا. إذا كان الكلام تاما إيش؟ منفيا. ما قام القوم إلا زيدا، إلا زيد تاما منفي كهنا استثناء له الاتكفل، إما أن يكون متصلا وإما أن يكون منقطعا. في المتصل يجوز فيه الوجهان، النصب على الاستثناء والبدلية. والبدلية نوم يبالو بنقراتش لي، والرفع بتشعر الله مكنياتهم مبدل منه ربما يكون منصوبا. ما ضربت القوم إلا زيدا، أهون إلا زيدا بدلا ما هو نجلال مستثنى منصوب من هو نجلال، كن بهولتهم مع قرار إلا زيدا. تجوابتنا يا جماعة. فلذلك قل على البدلية تنجي رفع مفكرال، نصب على الاستثناء مفكرال يبالم، رفع يفكرال الميلو قاصر سلهون صفاء نديل تابلون. طيب إذن تام منفي لي إذا كان الاستثناء متصلا، إذا كان الاستثناء متصلا يجوز فيه الوجهان، بدلية يبلطح. طيب وإذا كان الاستثناء منقطعا، منقطع كون الاستثناء منقطع كون، فيجب النصب عند الجمهور. تقبل؟ فيجب النصب ايش؟ من هنا النصب فقط، إلا عند بني تميم. بني تميم وش يقروا؟ عند الحجازيين نو، عند الجمهور ملون، عند الحجازيين هذا هو المقصود. بني تميم وش قن بدل يفكر، قن شرط على النص منه. ما هو ذاك الشرط؟ يقولون إذا أمكن تسلط العامل عليه، عامل السلي من طلعت روي مسرات كاچاله ነው ይሄን የምንለው ነው የሚሉት። واضح يا جماعه؟ ሁለተኛው ይሄ ነው። ሶስተኛው ከሆነ استثناء مفرغ የሚባለው ነው። والله هذا يجب حفظه، فمن أراد فهم الاستثناء وأنا أيضا كررته لتحفظوه. خير، تا استثناء مفرغ يبالال. استثناء مفرغ مالت تقدمه نفي والكلام ناقص، تقدمه نفي والكلام ناقص، بمعنى أن المستثنى منه لم يذكر، مستثنى منه التتكسم، لكن مستثنى منه አይጠቀስ እንጂ ነፍይ ግን አለ። በነገራችን ላይ ሙጀብ ሆኖ ናቅስ የለም። አንቱም ማይ ለምሳሌ ቅስመተን አቅልያችን እንኳን አራት ያደርጋል። ሹፉ ታም ሙጀብ አንድ በሉ፣ ታም መንፊይ ሁለት በሉ፣ ናቅስ መንፊይ ሶስት በሉ፣ ናቅስ ሙጀብ هذا ليس موجودا في كلام العرب። ጭራሹን አይቻልም። አንዳንዴ ለቀሪና ከተገኘ ሊፈቀድ ይችላል እንጂ አይቻልም። ሶስት ሆኑ። የሶስቶቹ ሁክማቸው እንግዲህ በግልጽ አሁን ያዙ። استثناء مفرغ ከሆነ يكون بحسب عوامله ነው የሚሆነው። ወዲህ የለውም። ኢላ ከማዕና ብቻ ጠቅማ መሄድ እንጂ ሌላ ነገር የላትም ለማለት ነው። የኢላ استثناء እንግዲህ ይሄ ነው፣ አላለቀም። የሚገርማችሁ ሲቀደም ሲተአخر ምን ሲል ማአት ነው። اذا كررت ما للتاسيس ولا للتوكيد ማአት ሁክም ነው ያለው እና استثناء ቆም ብሎ ማሰብ የሚያስፈልግ ነው። የሌሎችና ደግሞ ኢላን የቀረውን በሚቀጥለው ደርስ ምናሟላ ነው የሚሆነው። وإلى لقاء آخر، فالسلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد، الله في كل الأمور أحمد، مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى. وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي، لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا.